کن۔ ان کان بعد ۾ ذاڪر البيت حسن رضا هاشم آف پنجاب۔ بآواز بلند تر صلوات، اللهم صل۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. فكشفنا عنك غطاءك فبصرك اليوم حديد، نزيلك حيث ما اتجهت ركابي، وضيفك حيث كنت من البلاد. اللهم إنك ترى ولا ترى وأنت بالمنظر الأعلى، وأن إليك المنتهى والرجا، وأن لك الآخرة والأولى، وأن لك الممات والمحيا. رب أعوذ بك أن أضل أو أخذل. یا اللہ، عظمت بتول دا صدقہ اے مجلس عزا قبول فرما۔ میرے مالک، بانی مجلس راجہ شفقت منگی صاحب دے مال، رزق، عزت، بخت اچ اضافہ فرما۔ جس مرحوم محمد علی منگی دے ایصال ثواب واسطے ذکر پاک کرایا ڳئے، کریم اللہ جوار حضرت امام حسین علیہ السلام اچ بلند مقام عطا فرما۔ اس دور ابتلا اچ مشکل حالات اچ جتنے موالی مولا دی عظیم صفحۂ عزا تے تشریف فرما ہو، 14 دا خالق اللہ قدم قدم تے تہاݙے کبیرہ و صغیرہ گناہ معاف فرما۔ الہی ولی الامر سرکار دے ظہور اچ تعجیل فرما، انہاں دے قدمیں درجہ شہادت نصیب فرما۔ اللهم صل على محمد وآل محمد۔ ایمان والے صلوات پڑھو۔ اس توں بلند صلوات پڑھو جو اللہ زیادہ رحمت نازل فرما۔ ݙیکھو بھائی، بانی دی حیثیت اچ حاضری ہے، زیادہ لمبا پڑھݨ دا پروگرام نہیں۔ بس جو دل چاہندے تہانوں سݨا کے منبر قبلہ۔ بسم الله الرحمن الرحيم. إن الله يحب الذين يقاتلون في سبيله صفا كأنهم بنيان مرصوص۔ بلند آواز نال صلوات پڑھو۔ جیڑھے ٹر ڳئن، قہر دی گرمی ہے، کوئی پاݨی پیسی واللہ۔ اللہ قرآن حکیم اچ آہدے، إن الله يحب الذين، میں اللہ محبت کرداں انہاں لوگاں نال، يقاتلون في سبيله صفا، جو میں اللہ دے رستے جنگ کردن، جہاد کردن، صفا، صف ٻدھ کے۔ كأنهم بنيان مرصوص، جنہاں دے پیر سیسہ پلائی دیوار دی مانند زمین اچ گڑ جاندن، قرار ہین، فرار نہیں۔ جم کے لڑدن، نسدے نہیں۔ 80 جنگ رسول خدا دے دور اچ اسلام دیاں مولا علی لڑے۔ 42 جنگاں اپݨے دور اچ مولا علی اسلام دیاں لڑے۔ اے 122 جنگ بݨدی ہے۔ میرا ورلڈ نوں چیلنج اے، 122 جنگ اچ علی دا بھڄݨ وکھا، اپݨیاں دا کھڑݨ وکھا۔ یا علی، یا علی، یا علی، یا علی۔ جوانی ماݨے تے علی ولی اللہ۔ بے شمار۔ مولا جوانی سلامت رکھے۔ آواز میرا تھکا ہوئے، تساں مینوں جلال دیوا رہے ہو۔ 121 جنگ میرا مولا انساناں نال لڑے۔ جیڑھی جنگ میں پڑھنا چاہنا، او انساناں نال نہیں، جنات نال لڑے۔ قبلہ، انساناں نال تاں ہر کوئی لڑدے، جناں نال کوئی نہیں لڑدا۔ آدم علیہ السلام کنے لے کے نبی خاتم تک اگر کہیں جناں کنے کلمہ پڑھائے تاں میݙے سامݨے لے آ۔ اگر علی جناں کنے مناوے، اللہ اللہ اے، محمد محمد اے، علی علی ہے۔ او جاہل زمانہ، جن من ڳئن، توں تاں وت ای انسان دا پتر ہے۔ آباد رہو، سلامت رہو۔ توجہ ہے جوانیاں ماݨو۔ تہاݙا بھی پروگرام ہے، 40، 50 ہزار جن مرا لویے قبلہ۔ جینوں یقین ہے ماں حلال دا کھیر پیوائے، ہتھ چاؤ، حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ جوانی ماݨو، زندگی دراز ہووے۔ علی مولا دے نام چاوݨ نال قبلہ دو کم ہو جاندن۔ ہک تاں ختم قرآن دا ثواب ملدے، دوسرا منافق دی موت ہے۔ ہݨ اس تھکے ہوئے نعرے نال تاں کمزور منافق نہیں مرنا، وݙا منافق مارو، حیدری۔ یا علی، یا علی، یا علی۔ جوانی ماݨو، زندگی دراز ہو۔ علی ولی، علی، علی۔ مولا تیری جوانی سلامت رکھے قبلہ۔ ساݙے فقہ جعفریہ اثنا عشریہ چ اللہ نے آرڈر ݙتے، نماز حلالی دے پچھوں پڑھو۔ ساݙے فقہ چ قبلہ حرامی دے پچھے نماز نہیں ہوندی۔ ہݨ اگر مولوی صاحب کنے پچھائیں توں حلالی ہیں، تاں مار مار کے منہ ڈبل روٹی بݨا ݙے۔ اگر مولوی صاحب دے ابا کنے پچھائیں، صلوات پڑھ لو آلے۔ آؤ بسم اللہ۔ گلشن حسین دا بڑا شگفتہ پھول، ملک دا نامور مداح تشریف گھن آئے۔ 5 یا 7 منٹ حاضری ممبر بھائی دے حوالے، توجہ ہے؟ اگر مولوی دی ماں کنے پچھ لوائیں جو تیرا سوہݨا پتر حلالی، او ست پیڑھیاں تک لڳی جاسی۔ میرا مالک پالک رازق اللہ، اے نماز جیسا عظیم فریضہ ہے، کیسے پتہ لڳے پڑھاوݨ والا حلالی ہے؟ تاں اکسیر نسخہ محمد مصطفیٰ ݙسے۔ مولا فرمیندے نوں مولوی دے سامݨے میرے بھرا علی دے فضائل پڑھ، اگر چہرہ کھل جاوے نیت کر لئیں، بگڑ جاوے لعنت کر جا۔ ہائے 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 ہائے، جوانی ماں، نعرہ نہ مرائے متاں مجلس بݨ جاوے۔ یا علی، یا علی، یا علی، جوانی ماݨے زندگی دراز ہووی۔ علی حیدر، جوانیاں ماݨے ماں پیو نوں نصیب ہوویں۔ تیں قلندر شہنشاہ دا نعرہ لوائے۔ قبلہ، اے قلندر کون ہے؟ اے مروان دا شہزادے ہک ݙینھ اپݨی تعریف دا موڈ بݨ ڳیا۔ آہدے سرگروہ تمام رندانم، رہبر سالکان عرفانم، پھر وت ڳئے من حیدریم من قلندرم۔ جب نجف اشرف ڳئے تے علی دی ضریح تے نگاہ پئیس، وت آسمان توں زمین تے آ کھلوتے، نظراں جھکا کے آہدے سگ کوئی شیر یزدانم۔ یا علی، میں تیݙی ڳلی دا سڳ ہاں۔ اوئے مقصر انسان، توں قلندر تاں بݨ نہیں سڳدا، حلالی تاں بݨ۔ ہائے، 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 ہائے۔ یا علی، یا علی۔ علی حیدر، جوانی ماݨے زندگی دراز ہووی۔ چلو قلندر دی بات آ ڳئی ہے، ہک شمس دا لفظ بھی آکھ ݙے۔ اے قلندر شہنشاہ دا خالہ زاد بھائی ہے قبلہ۔ اے سبزوار دا شہزادے ہک ݙینھ قلعے تے کھڑا ہا، ہک بزرگ قریب آ ڳئے، آہدے بڑا شمس بݨا ودیں، ذرا ݙسا تاں سہی، اے سجھ کیا ہے، سورج کیا ہے؟ ایندی اکھ اچ اکھ پا کے شمس آہدے خورشید فلک عکس در تاج علی ہے۔ علی دے تاج امامت اچ جیڑھا در لڳا ہوئے، اس دی لسک جو پئی اے، شعاع جو پئی اے، آسمان تے سجھ بݨ ڳئے۔ اڳوں شمس آہدے اللہ کے سوا جو بھی ہے محتاج علی ہے۔ ہائے، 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 ہائے۔ انج نہیں جیڑھا محتاج علی ہے، ہتھ چاؤ، حیدری۔ یا علی، یا علی، یا علی، جوانی ماݨے زندگی دراز ہووے۔ قبلہ علی مولوی کنے پچھݨ دی ذات نہیں۔ اے جس بیچارے نوں بیوی ٹائم تے ٹکر نہیں ݙیندی، اے گوگے پن پن پلہ کیا جانے علی کون ہے؟ علی کہیں عام ذات دا نام نہیں قبلہ۔ اللہ دا قرآن پڑھو، سورہ رحمان پڑھو۔ اللہ قرآن اچ آہدے کل من علیہا فان، ہر شے فنا ہو جاسی، فیبقی وجہ ربک ذوالجلال والاکرام۔ میں اللہ کرماں والے دے چہرے تے موت نہیں۔ علی آہدے او جاہل زمانہ، اندھا نہ بݨ، نحن وجہ اللہ، اللہ دا چہرہ میں علی ہاں۔ ہائے، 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 ہائے۔ حیدری۔ یا علی، یا علی، تساں ہی ہتھ چھوڑو۔ اساں پنجاب توں آ ڳئے ہیں، تساں لفٹ ہی نہیں کرا رہے۔ بانی دی حیثیت ہے، صرف حاضری۔ جینوں یقین ہے ماں حلال دا کھیر پیوائے، دوویں ہتھ چاؤ، حیدری۔ یا علی، یا علی، یا علی، جوانی ماݨو زندگی دراز ہووے۔ اللہ کے سوا جو بھی ہے محتاج۔ قبلہ رسول ثقلین دی مشہور حدیث ہے۔ رسول آہدے انا و علی من نور واحد۔ اللہ اور محمد اور علی دا نور واحد ہے۔ قبلہ اللہ واحد نہیں، اللہ احد ہے۔ واحد کیا ہے شفقت بھائی، کہ اگر 10 روپے دا نوٹ لو، او واحد ہے۔ 10 روپے دے دو ٹکڑے کرو، ہک ٹکڑا لے کے کہیں دکان تے جاؤ، تاں دکاندار سمجھ جاسی، اے بندہ یا پاگل ہے یا بے ایمان ہے، کیونکہ ادھا ٹکڑا چلاوݨا یا پاگل دا کم ہے یا بے ایمان دا کم ہے۔ اوئے اکیلی گواہی نوں کافی سمجھݨ والا، جب ہک گواہی لے کے توں محشر اچ اللہ دے سامݨے جاسیں، ملائکہ چھتر مارسن، یا پاگل ہے یا بے ایمان ہے۔ ہائے، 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 جوانیاں ماݨو۔ اگر زمانہ علی نوں سنڄاݨ ویندا، زینب شام نہ مرے ہا۔ مرحبا، مرحبا، مولا تیرے ویݨ قبول فرمائے۔ مرحبا، شالا کہیں دے غم وچ ہائے نہ کریں۔ چار جملے مصائب دے، ممبر بھرا دے حوالے۔ میں بانی دی حیثیت اچ حاضر ہاں، ذاکر بݨ کے نہیں آیا۔ اے او ویلا ہے جیلے ٹبے تے کھڑ کے آہدی ہئی، کیکوں سݙ ماراں، ہݨ میݙا غازی نہیں رہیا۔ ہݨ میݙے قاسم دی لاش تے گھوڑے بھڄ ڳئے۔ مرحبا، مرحبا، شالا کہیں غم اچ ہائے نہ کرو۔ مرحبا، محرم توں پہلے غریب دے غم اچ کرلاوݨ آلا۔ مرحبا، علی اکبر دے غم اچ ویݨ کر کے رووݨ آلا۔ میں اکبر دا نام چائے تیں چپ کر کے سݨے۔ آ سندھ دا غیور مجمع، کوئی ماں پتر نہیں ڄایا جیڑھا اکبر پڑھے۔ اللہ گواہ ہے، کوئی ماں پتر نہیں ڄایا جیڑھا اکبر سݨے۔ اے کربلا دی سب توں اوکھی شہادت ہے اکبر۔ کوئی ٻیٹھے جوان دے غم اچ ویݨ کرݨ والا۔ قبلہ، شام دے در تک بھیݨیں پچھدی ڳئین، کہیں اکبر نوں ہی دفنائے؟ واہ بھئی واہ، واہ بھئی واہ، شالا جوانیاں ماݨ۔ شام دے در تک بھیݨیں پچھدیاں ڳئیاں۔ اللہ گواہ ہے، اکبر دے غم اچ ویݨ کرݨ والے۔ 1600 میل دے سفر اچ اکبر دے قاتل دے ہتھ اچ اکبر دی سانگ۔ جیڑھے پاسے قاتل اکبر دی سانگ لے ونڄے ہا، مینوں علم عباس دی قسم ہے، چونج نیزہ تے غریب دا سر پھردا آوے ہا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، علی اکبر نوں رووݨ آلا۔ چونج نیزہ تے غریب دا سر پھردا آوے ہا۔ میں ݙساں حسین دا اکبر نال پیار کتنا۔ قبلہ، جیلے شام اچ سانگاں پہنچیاں، انہاں کمینیاں اکبر دا سر صندوق اچ پائے۔ کوئی ٻیٹھے اکبر دے غم اچ ماتم کرݨ آلا؟ جس لے رات دا ویلا ہوئے، حسین دا سر گم ہو ڳئے۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ، ویݨ کرݨ والے۔ صبح اس رنگ اچ کمینے دے ٻچے مولا سجاد کنے پچھے، بابا کن ڳئی؟ سید آہدے، کمینہ، مینوں نہ مار، میرا بابا عاشق ہا اکبر دی لاہندی داڑھی دا۔ ونڄو اکبر دا صندوق کھولو، متاں غریب مل جاوے۔ قبلہ، آ کے صندوق دا لڑ کھولے، قیامت دا منظر ہے رووݨ آلا۔ 57 سال دے پیو دا جوان پتر دے منہ تے منہ ہے۔ ہولے ہولے آواز آندی ہے، قتل اللہ وما قتلوک۔ اکبر، اوندے ٻچڑے مرن جیں تینوں سانگ ماری ہے۔ کن چھپ ڳیا میں، او میݙا داڑھی لاہندا۔